بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں امر ہاں، تساں اپنا یوٹیوب چینل امر وقاص آفیشل تکن لگے ہو۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ کی میری دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی ڈھیروں خوشیاں نصیب فرمائے، اللہ تعالیٰ تساں کی دواں جہاناں چ کامیابیاں عطا فرمائے۔ ایک ہور خوبصورت جی ویڈیو لے کے ساریاں بھین بھراواں نی خدمت وچ حاضر ہاں۔ اس ٹائم میں موجود ہاں نیو سیب گراں وچ۔ نیو سیب جیہڑا گراں اے جاتلاں بازار نے بالکل بائیں طرف واقع، اور نیو سیب راجگان اس گراں نا ناں ہے۔ اور اس گراں نی ویڈیو بنانے نی ریکویسٹ یو کے تو آئی سی۔ اظہر صاحب کہیا سی کہ تسی نیو سیب گراں نی ویڈیو بنا کے تے اپنے چینل تے اپلوڈ کرو۔ اج انہاں نی فرمائش تے جناب میں نیو سیب گراں آئے آں، تے انشاءاللہ سارے بھین بھراواں نال اس نیو سیب گراں نی ویڈیو بنا کے تے شیئر کرساں۔ ہن تسی خوبصورت جے اس گراں نے ڈرون کلپ تکو، تے اگے چل کے دوبارہ ویڈیو چ فیر ملاقات کرنے آں سارے بھین بھراواں نال۔ تب تک جزاک اللہ۔ امید کرنا جیہڑے تساں ڈرون نے کلپ تکن لگے ہو، نیو سیب گراں نے، اے ساریاں بھین بھراواں کی پسند آون لگے ہوسن۔ اور ماشاءاللہ بہت ہی بڑے بڑے بنگلے نے اس گراں وچ موجود ہن۔ اس ٹائم میں جیہڑی روڈ جانی ہے پئی چیچیاں والی طرف، اس روڈ پر میں موجود ہاں۔ سامنے ماشاءاللہ تساں کی روڈ نظر آون لگی ہے اور بہت ہی خوبصورت جے درخت وی لگے ہن روڈ نی دواں اطراف تے، کافی چھاں۔ اور اس ٹائم جیہڑا ٹمپریچر ہے کم سے کم 45 نے راؤنڈ اباؤٹ ہے اور اس ٹائم میں چھاں چ بیٹھے ہاں۔ سب تو پہلا جنہاں بھیناں بھراواں اج تک میرے چینل کی سبسکرائب نہیں کیتا، او میرے چینل کی سبسکرائب کر چھوڑو تے نال جیہڑا بیل نا آئیکن ہے، اے لازمی پریس کر چھوڑو۔ تے ہن تسی مزید اس ایریے، اس گراں نے خوبصورت جے ڈرون کلپ تکو تے فیر آخر تے ملاقات کرنے آں دوبارہ سارے بھین بھراواں نال۔ ماشاءاللہ جناب، جہلم اپر نہر گزرن لگی ہے، تساں کی جیسے کہ نظر آون لگے ہے، نہر نا ٹھنڈا ٹھنڈا پانی ہے۔ تے امید کرنا سارے بھین بھراواں کی اج نی میری ویڈیو نیو سیب گراں نی پسند آئی ہوسی۔ اگر میری ویڈیو پسند آئی ہے تو پلیز میری ویڈیو کی زیادہ سے زیادہ شیئر کر چھوڑو اپنے بھیناں بھراواں چ، اپنے دوستاں چ، تے نال جیڑا بیل آئیکن ہے، اے پریس کر چھوڑو۔ تے بہت جلد نئی ویڈیو لے کے دوبارہ سارے بھین بھراواں نی خدمت چ حاضر ہوساں۔ تب تک میں اجازت دیو، اپنی دعاواں یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔